سلام دوستای عزیز، انشالله که شما جور خوب و صحتمند باشین. خو دوستا دیگه امروز مور برتډے کیک دیگه، الان ما مور گیفت گرفته میگیرم. از اونجا شاید کیفه بر، از بعد موری برتډے. شما تا آخر کد مو باشین، چینل لایک کین، کامنت های خوب بیلین، چینل سبسکرایب کین، کامنت های خوب بیلین، ویدیو لایک کین، دوستای خو هم شیر کین. خلاص دیگه ما کیفه، ای هم منیو. خو گایز، ما ساندویچ، برگر، مریندا جل خواستیم، چیزی. حالا ما می‌خوایم نشان کنیم شما. بعد دیگه چیز ندارم. این شوتینگ منه دختر. خو گایز، دیگه الان ما می‌خوایم بری سلسله خورده. ای هم شمسیه، شمسیه سلام کو. سلام دوستای عزیز، امیدوارم جور سلامت باشین، هر جا هستین. اون دوستا دیگه ما می‌خوایم سلسله بری بخری. خدا کنه باشد دیگه. شما کد از مو باین، اجازه شما اون دفعه دیگه به دیگه ویدیو که چی گفته باین حتما بخری، فول مزه‌دار. Yeah, thank you guys. Bye bye. یالی. سلام دوباره. مو رقم که بلده شم گفتم، ما مورم گیفت گرفتم، سلسله رفت گیفت گرفتیم. سیل کن هیچ چیز خوشم نمی‌آمده. بس زیادتر دخترها تنها چیز که زیادتر نیاز داره یک کالا، یک اسکارف دیگه. بس ما برایش اسکارف گرفتم گیفت، اینزی کالا. یالی هم ایره می گیفت مونم. اوکی. صبر کم اینی تو بیلم. این گیفت کدوم معلوم شده. خو دوستا دیگه یالی ما دیگه می‌خوایم گیفت کنم. این چه صبح نفر ما دیگه چی برای که ناخن نقلی مزنی که هیچ کار نمی‌کنه. ای دوستا، دوستا. اول این طرف شی کم خراب شده کنده کنم. خو دوستا دیگه یالی از یک طرف لیٹ شد، از یک طرف لیچا از مو نبود. ما منتظر لیچا بودم، موبایل ما چارج نداشته، موبایل ما چارج نداشته. بس ما گفتم موبایل خود چارج دهیم، خاطر ویلاگ بلده شم ویدیو بگیرم. بس لیکن امی لیچا نبود دیگه. بس منتظر لیچا شیشتم تا لیچا باید. خاطر لیچا هم ده کم چارج گرفتم، دم ده ویدیو گرفتم تا که ویدیو بگیرم. خو دوستا دیگه، این امو تو که گفتم بلده شم کامنت ها می‌خوانم. سه دانه کامنت هر دفعه که ویدیو جور مونم سه کامنت های خوب شی ره حتما می‌خوانم. امروزم بلده شم آخری تایم کامنت رم می‌خوانم. سه دانه کامنت امونا که خوب شیه، خوب شی کامنت ها بدین، از بعد خوانده میشه. ای خدا. دیگه دوستا بلده شم چیز قصه کنم، چیز بگم. شما زیاد بی‌وفا شدین دوستای عزیز. امی ویدیوهای ما سبسکرایبر ما زیاده، ویوز ما کمه. چرا ویوز ما کم باشد؟ باید شما خو ویدیوهای ما سیل کنین، ما سپورت کنین. خو ویدیو جور مونم بلده شما، شما لیکن سیل ننین و زیادتر شم سیل مونین، سبسکرایب ننین. امی قصه دیگه دوستا، شما بی‌وفایی نکین، وفادار باشین، سپورت کنین ماره. ما ده حمایت شما فول نیاز دارم. ویدیوها رم تمام بلده از شما جور مونم دیگه. شما سیل نکنین، شما حمایت نکنین، سو دیگه ویدیو ما فالتو جور مونم دیگه، شما حمایت نکنین دیگه. حتما ویدیوهای مر تا آخر سیل کن، حمایت کن ماره. همیشه کامنت های خوب بیلین تا که ما انرژی مثبت گرفته ویدیوهای خوبتر و خوبتر بلده شم جور کنم. شما کامنت های میله، پنج شش نفر هست کامنت های خوب میله، لیکن دیگه که سیلین هیچ کامنت نمیلین. کامنت بیلین، کامنت باعث میشه که ما انرژی بگیرم. و دیگه این که یک سه کامنت ها که میلین بلده شم، بس امو کامنت های خوب شم حتما ده ویدیو می‌خوانم دیگه، بی‌فایده نمیشه کامنت شم. دیگه دوستا، امی ویدیو کت نتستم، میر گیفت مونم، بس خاطر ازی که دیر شده، بس برم تیار شدم. شمو را آخر لوک هم نشون میدم چه رقم تیار شدم. یال تیار شدم، فیشل خو کدم دیگه دوستا، اینه صرف مطلب کالر کدم، کالر ما شمو نشون میدم. دیگه دوستا، شمو تمالی یک کامنت خوب بیلین تا که ما واپس مایم. دیگه اونجا چه رقم دکوریشن کده، چه رنگ برنامه ها گرفته، او ره حتما بلده شمو نشون میدیم. دیگه یال ویدیو ره مینجی کت مونم، بس ادامه ویدیو کد ما باش. خو دوستا، گفتم شمو نشون بدم، صحیح گیفت نتونستم دیگه، مطلب این قسم کدم دیگه، چرا ناخونای مه دراز بود نمی‌شد. بس اینه اینجا پلاستیک میلم دیگه، بس معلوم نمیشه، ما نمی‌خواستم، اول گفتم گیفت نکنم، اما صرف منه اینجا بیلم. بس از بعد گفتم لا، بعد معلوم میشه که سر کنی منه جای میشه که آن میشه دیگه هیچ. اوی. این تموری میدم، خو معلوم میشه دیگه، نه دوستا؟ ما برم کالر چینج کنم، بس شمو نشون بدم که چطور کدام کالر باشم، چطور استایل می‌زنم. خو دوستا، دیگه ای رسم فاینل لوک از ما. بس دیگه ما درو داریم ده هتل کورت. اینجی ما کیک داده. ای رسم گیفت، ای رسم هتل کورت. دور دور گشته منی آغیل، ده دل ما منده پگر بو، ار گور بو تو سبا موری، غیرو غیرو تو سبا موری، غیرو. خو دوستا عزیز، کت خو مو یک زهرا جان صفدری بوده، بلده شمو یک سلام علیکم مونه. سلام دوست عزیز، امید مونم هر جای هستین صحتمند باشین. امروز آیلین دوستا خبره که مو ده کجا آمده، امروز چیز برنامه داریم؟ چیز گفتم که ما یک جای سالگره ریم، دیگه نگفتم سالگره از کیه. از بعد که نشان دادی، اینا دوستا مفهمه که سالگره از کیه. پس امرو از مو باشین تا آخر از این برنامه را. سلام عزیزا، وقت شما بخیر. آرزومندم که جور و صحتمند و سر حال باشین. خوش آمدین در ویدیوی آیلین جان. دیگه امروز که است هپی برتدی یکی از عزیزای از مو است، واقعا خوشحالم که در این جمع هستم. دیگه خوش و آرام و موفق باشین. خود شما عزیز سلام کردین. سلام بیننده عزیز، امیدوارم در هر جای هستین خوب، خوش، خوشحال باشین. امروز ما آمدیم در برتدی ثریا جان. تشکر. و عزیزایی که در اینجا تشریف آوردن و در قدم دوم تبریک عرض می‌کنیم تولد خانم ثریا جان. انشالله خواهش می‌کنیم 100 ساله شوید. اگر با اجازه آقای وکیلی، یکی از هنرمندای خوب ما، یک دو سه نغمه رو ما برای شما کار می‌کنیم، دو سه تا آهنگ. امیدواریم که مورد پسند عزیزا قرار بگیرن. پنهانی که طلایه، طلا. انگشتری طلایه. آره، واز کی. واز کی. سرخ شو واز کو. انگشتری. واو. آقا، به افتخار که ما خوب تحقیق انشالله کاکا شهرام، مادر شهرام هم یاد می‌گیرن. ده دستایش کنو، ده دستایش کنو. خب. خب، به افتخار زارا. تبریک باشه سرای آقا، تبریک باشه. استاد آیلین. بگر، پیسه بگر. به افتخار آیلین آقا. یک، دو، سه. یک، اویش دیگه چیز که ده دیگ، او چیز که ده دیگ، همو ده کاسه دیگه. یک، دو. یک، دو، سه. یک. ساعت دیگه یالی هم کیک آورده. حالا ساعت دیگه کیک آورده، برنامه دمیش در نظر من خلاص میشه. بس اوش کدیم دیگه کیک کت کدک، ما دیگه زیاد ویدیو نکدیم چه زیادتر کسا بودک، اجازه نداشته که ویدیو کنیم. شما لایک، کامنت، سبسکرایب نکنین ویدیو را، چینل سبسکرایب کنین دیگه. تا ویدیو دیگه تمام شما خدا میسپارم، بای بای. خو دوستا، دیگه ما خداحافظی خو د فنکشن که بودم د مونچ کدم، مونچ برتډے بودک، لیکن یک دفعه یاد آمد که باید که کامنت ها را می‌خواندم. دیگه خداحافظی خو بعد از امزی کامنت ها که خواندم میلم. دیگه دوستا، این یک نفر گفته کاش که ماره مگو کس د برتډے ما سرپرایز می‌کدک. خو انشالله تو را می روز د برتډے تو سرپرایز مونه گو کس، ای امو ټایم که ما شمسه ره سرپرایز، می کامنت امزویه. دیگه هر که امزی فیملی والا که ویدیو در وسیلنه بگین د آیلین موگه، دیگه دفعه که برتډے زی ما حتما سرپرایز کنین. دیگه یک نفر گفته گو د خو پیج بگین که درس اوردر کنی. ما خو زیادتر درس های خو از فیشن گلو کلوتینگ می‌گیرم، آنلاین نه، امی روی د روی والا پیج. اگه آنلاین بخواینم شاید برایشم بایره. اینستاگرام پیج داره فیشن گلو کلوتینگ دین مایه. دیگه ای که مو جان مال از ای اتنیک که د سنتر آف مری‌آباد که مو د موج کس زنجی می‌گیری درس های خوره، زیادتر آنلاین نمی‌خوایم. دیگه گفته ما می‌خوایم که ما ویلاگینگ کنم، شما ما را چیز سجشن میدین؟ دیگه گفته های آیلین، ماشاءالله خوب ویدیوز جورین. امی آدم که گفته که ما می‌خوایم ویلاگینگ کنم، شما چی سجشن دارین؟ ما ای سجشن دارم که زیاد، خو دوستا دیگه، خو که اینجا کٹ شد، نفر ما خاطر اینجا کٹ شدم ویدیو را. امی سجشن دارم که ما اول خودون خو کم فیمس شونین، از بعد ویلاگینگ کنین، چرا که فیمس نباشین، مشهور نباشین، اگر ویلاگینگ کنین او قس کس انترست ننه بینه ویدیو شم که ویدیو شم سیل کنه. امزو خاطر ما می سجشن دارم که اول فیمس، خودون خو مشهور کنین، از بعد ویلاگینگ تیار کنین. یا تنهاکی، زیادتر تنهاکی نموشه، که اگو پارتنر، اگو کس باشد که چیم اگو همکار که چیم یک جای شینه ویلاگ تیار کنین، ایت بهتر است. چرا که آدم یک بس جای میشه که یک نفر باشه که ویدیو کنه، شما گپ بگین. امزی لحاظا ما هم زیادتر امی پرابلم درم که زیادتر تایم شمسه کار دره، نمی‌تونه که ویدیو کنه، دیگه کس دیگه نیه که ویدیو کنه. امزو خاطر زیادتر ویدیوهای ما کوکینگ چیزا که مونم سه نمایه. بس ما سجیشن درم اولی که کم مشهور شین بهتره که ویدیو از بعد تیار کنین، ولاگینگ منه یوتیوب چینل باین، چرا که مردم شما رو خو بشناسن نه. دیگه ای که یک دنه پارتنر داشته شین از بعد ویدیو تیار کنین. خو دوستا، امی ما ویدیو رو بندم اونجا، از بعد ویدیو خداحافظی خو اونجا میلم، بازم اینجا خداحافظی نم. شما تمام لایک کن، کامنت کن، سبسکرایب کن، بازم کامنت های خو بیلین که در دیگه ویدیو کامنت های شما خوانده شینه. تشکر.